يا رجال ليتنا ما جينا، العيال فقدنا اثنين عيال. شيله شيله. يا ولد شيل الرجال. شيله شيله. الرجال جاء شيء، الرجال جاء شيء. هذه نهاية دخول الأماكن المهجورة الصحيح. الرجال صابه مس وهذاك ما أدري وش طاح عليه. حول الله. ها؟ أما مفتاح السيارة ضيعته بعد. دقيقة أمشي معك. بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله منك. اعوذ بالله من الترجيم، اعوذ بالله. اقفل الباب، اقفل الباب يا رجل، هذا جني، هذا ما ينبزع معه. اقفل الباب يا عيال. عبدو يا عيال. تعوذ من ابليس يا رجال، الحين اوديك المستشفى. يا ولد اذكر الله على الرجال، اذكر الله، اذكر الله. سمي يقرا عليه شيء. يا ولد ايه، اثقل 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 يا رجل، اثقل ايه، اثقل يا ابوي. سم سم. يا عيال اثقل ايه. لا لا شيلوه شيلوه. طلع الرجال، طلع الرجال يا عيال، طلع الرجال، طلع الدم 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 يا عيال، الدم الدم يا عيال. العن امك، قم يا رجل، الله يرحم الوالدين، قم قم خلاص يا رجل، خلشني معك، قم. هي يا ولد، قوم الرجال، قوم الرجال، ايش فيكم انتم؟ قوم الرجال، قوم الرجال. معك واحد يشيل يا معانا. الله يلعن ابوه. يا لطيف. صملين هناك، صملين. يا ابوي جني جني يا ابوي. يا رجل بلا كذب يا رجال. ايه يا عيال مشينا عيال، فقد الوعي يا رجال. ايه يا ولد ايه، اذكر واحد الله يا عيال، واحد الله. شنو يا رجل؟ يا عيال ايه، شيلوا لازم يا عيال. ايه كم يا رجل؟ ايه يا لطيف. ايه يا مرة. ايه.